منهنجي راڻي، تون منهنجي دل جي ڌڙڪن آهين، اکين جو نور آهين، دل جو سرور آهين، پر ڏاڍي مغرور آهين. منهنجا مٺل، مون تي ڪٺل، ٻڌاء ته سهي مان توکي ڪيئن ٿي لڳان؟ جيئن ڪڻڪ ۾ دڙڪ هجي، گلن ۾ خار هجي، گهر ۾ ٻاگهڻ جو ٻار هجي ۽ شهر جي گهٽين ۾ ٻهاري دار هجي. مٺل، تون منهنجي تعريف ٿو ڪرين يا مون مان عيب ٿو ڪڍين؟ او منهنجي چلڪڻي، مان تنهنجي حسن جي تعريف پيو ڪيان. تنهنجو چهرو ائين آ ڄڻ چوڏهينء جي چنڊ کي گرهڻ لڳي پئي آ. ته پوء مٺل دير ڇو ٿو ڪرين؟ شادي ڇو نٿو ڪرين مون سان؟ چلڪڻي، مان ڪهڙو منهن کڻي ماڻهين کان سڱ وٺڻ اچان؟ پڻهين کان وڃي اڌارو ٻوٿ وٺي اچ. او منهنجو مطلب آ ته جيڪو ٻوٿاڙ اٿئي ان سان ئي اچ نه. هي ٻوٿ ته ماڻهين گرم پاڻيء سان ساڙي ڇڏيو. پر تون فڪر نه ڪر، هڪ نه هڪ ڏينهن تنهنجي در تي ڄڃ وٺي ضرور ايندس. سچي؟ سچي پچي. هٿ ملا هٿ ملا. مٺل! اڙي مٺل ڳچل، ڪٺل، ڪپيل، ٽڪيل، ڇوڪريء کي هٿ لاتو اٿئي ته هٿ ٽڪرا ٽڪرا ڪري ڪتن کي ڏئي ڇڏيوسانء. اڙي اڙي موالي، وڏي غيرت ٿي اچئي، توهان جي آ ڇا؟ اڇا جي، صرف منهنجي، مطلب منهنجو پيار آ. خبردار موالي، چرڪڻي صرف منهنجي آ، بيهه مان ڏنڊو کڻي ٿا توکي ڏسان ٿو، بيهه. ها، ڏنڊو ٿو کڻي، بيهه مان به ڏنڊو کڻي اچان. مشڪرن جو ڳوٺ ڏيئي مشڪرن جو مشڪرن جو. بي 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 اڙي تو مونکي ٿڌو ڪيو نه. هاڻي مان توکي گرم ٿو ڪيان. مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.